اچانڪ اسان جي ڌرتي جو تمام ڀلوڙ شاعر سائين مجازي جروار ملي ويو. مجازي جون محبتون به محبوبن جهڙيون لڳيون. فنڪار اداسي زئور کي کڻي اوطاق تي گهرايائين. سڄي رات محفل مچائيسين. صبح چانهه چڪو پي، سائين کان موڪلايم ته من ۾ هي سٽون ئي مالها بنجي رهي پيون ته سراپا ئي پيار آ ٽنڊي الا يار ۾، مجازي جروار آ ٽنڊي الا يار ۾. مرڪڻو ۽ مهڪڻو ڄڻ گل آ موتيو يا گلابن جو هار آ ٽنڊي الا يار ۾. ڄڻ ته ڪنهن وينگس ورايا وار آهن ور ڏئي، ڳل مٿي رخسار آ ٽنڊي الا يار ۾، مجازي جروار آ ٽنڊي الا يار ۾. آيس عشق اري ۾، پيس کوهه تري ۾، ڪٿي آن تون سانولڙا، ڪٿي آن تون سانولڙا. آيس عشق اري ۾، پيس کوهه تري ۾، ڪٿي آن تون سانولڙا، ڪٿي آن تون سانولڙا. تنهنجو خط نه اچي ٿو، تڙپي ساهه وڃي ٿو، ڪٿي آن تون سانولڙا، ڪٿي آن تون سانولڙا. تنهنجو خط نه اچي ٿو، تڙپي ساهه وڃي ٿو، ڪٿي آن تون سانولڙا، ڪٿي آن تون سانولڙا. سانولڙا. پروگرام آئينا ۽ عڪس ايف ايم 92 تان پيش ڪيو پيو وڃي. وقت جو احساس 10:43 ۽ جيڪڏهن هاڻي هاڻي هن سفر ۾ اوهان اسان سان همسفر ٿيا آهيو ته هڪ دفعو ٻيهر اوهان سمورن ساٿين کي ڀليڪار چئون ٿا ۽ آئينا ۽ عڪس جي هن سفر ۾ گهڻن ڏينهن پڄاڻان محبوب جي اماڻيل نياپي جهڙو ادبي خط لکيو آهي ٽنڊي باگي کان نوجوان رائيٽر ۽ خوبصورت شاعر الهه جڙيي ڪلهوڙي. واريء تي وکون وجهندڙ ڊيل جي اداس ساهن جهڙو سچ سهيڙي چانڊوڪي رات ۾ لڪن تان لهندڙ ڊنل هرڻي جهڙا ٻه ٽي لفظ آئينا ۽ عڪس لئه اماڻيان ٿو. اندر جي تمنا جا هٿ اهو چئي وڌايا آهن ته ٽٽل دل جي ٽجوڙي مان ميڙي سيڙي موڪليل منهنجا هي لفظ اسان جي سڀني باذوق ٻڌندڙن اڳيان مان ماڻيندا. پيار وٺي تون پيار ڏئي وڃ تو لئه منهنجو جيء سڪي ٿو. الفت جو اقرار وٺي وڃ تو لئه منهنجو جيء سڪي ٿو. سنڌ جيان مون کي وڻندي آهين توتان شل قربان ٿيان، تون به هلي آ ائين چئي وڃ تو لئه منهنجو جيء سڪي ٿو. ڪڻڪ رنگي ڪٿا آهي، مور کنڀن جي رنگن سان رچائي اٿم، تات جا تاڙا تنوارين پيا، اکين جي تراين مان لڙڪن جا تتر ڀڙڪو ڏئي اڏامن ٿا، بيوفا محبوب جي مٺين يادن سان آباد، ڳلن جي ڳوٺ تان اڏري اچي جهول ۾ جهميا آهن لڙڪ، تڏهن ٿورو اهو احساس ٿيو اٿم ته شايد رنو آهيان. جا هن کي پاتل هئي تنهن زنجير مٿي سوچي. جا هن کي پاتل هئي تنهن زنجير مٿي سوچي، ڪلهه رات به روئي پيس تقدير مٿي سوچي. رات جي ڪاراڻ، تارن جي جهرمر، يارن جا سڏ، زماني جي ڊوڙ، مٺيون ڳالهيون، تکي ڪاتي، مرڪڻ جا انداز، اکين جي جهلڪ رڳو ڪنهن جي هلڪي تبسم تي ترانا ٿي وياسين ڏکن جا ۽ فسانا ٿي وياسين اسين اهڙا جي هاڻ ڪنهن کان به لکجي نٿا سگهون. وقت کي بي لغام گهوڙو چئون، ٿر جي ڪنهن اداس ڳوٺ مان سينگار جي نڪرندڙ اٺ چئون، ڪنهن حسين ٻانهه جو موڙو چئون يا بدن ۾ دل لئه ڀڙڪندڙ باهه جو ولوڙو چئون، پر وقت تي ڪو به فرق ڪونه ٿو پوي. لڳڙ هجي ته لاهي وٺون، وقت آ ويندو هليو. واهوندا ويا ۽ اتر وريا، پر نه وريا ته پرين نه وريا جي احساس ۾ ٻڏي ويندڙ هي اکين جو جهان، اکين جو قسم ته ڪن اکين تي ميارون ڏئي ٿو اهو چئي ته اکين ڏٺو پئي، اکين ڪٺو پئي، ڪڇون نه ڪجهه به اکيون اسان جون. جتي به اٽڪيون، وري نه ڀٽڪيون، اکيون به اهڙيون ٻکيون اسان جون. هيل وري به لاڙ پٽن ۾ ساڳئي ئي انداز سان سارين جا لابارا ٿيا. ڏانٽن ساريون به لويون، هٿ به وڍيا، چونڊا به ٿيا. ڳاهه به ٿيا، کيٽن ۽ کرن تي ڪونجڙيون به لٿيون. ڪن کي ڪي ڪڻ بچا، ڪي خالي کٿي ڇنڊي.